بلوچ راج دروت و درہبات ء۔ بلوچستان ء تربت ء چہ یک روانکے بندات بوتیں و آ بلوچستان ء مختلفیں دمگاں بگر تانکہ تا اسلام آباد ء اتک و سر بوت و مروچی ہمے احتجاج ء 46می روچ انت کہ انگت ء جاری انت۔ بلوچ نسل کشی ء ہلاپ ء، بلوچستان ء بلوچ چکچینی ء ہلاپ ء و اے درگت ء توگیں پاکستان ء بگر داں بلوچستان ء مختلفیں میتگاں، مختلفیں جاگہاں مئے اے احتجاجی دھرنا ء حمایت ء احتجاجی ریلی و احتجاجی مظاہرہ کنگ بوگا انت۔ ہمے وڑا باندا پنچ ہمے دمگا کہ سوراب، کلات، منگوچر، مستونگ و پنجگور، اے پنچیں دمگاں باندا ء روچا احتجاج بیتیں و اے احتجاج ء تہا ما کل بلوچ راج ء گوما دزبندی کناں کہ احتجاجانی توکا ہوار بہ باں، انچو کہ آدگہ جاگہاں احتجاجی مظاہرہ بوتا و آ یک مزنیں کساسے ء مردمانی ہمراہی ما دیستا، مارا ہمے چیز وشی بوتا کہ بلوچ مئے گوما اوشتاتا و باندا اے پنچیں دمگاں کہ احتجاجی مظاہرہ بیتیں، ما ہمے کش و کر ء نندوکیں مردمانی گوما دزبندی کناں کہ آ اے احتجاج ء ہوار بہ باں، آ اے احتجاج ء کامیاب بہ کناں و ہمے پیغام ء، ہمے کلوہ ء بلوچ ء گوں ہوار تیوگیں دنیا ء را بدینت کہ بلوچ ء جنگ یکے نئیں و بلوچ ء اے کہ جیڑہ ہستیں، انسانی جیڑہ ہستیں کہ مروچی ادا صدانی کساسا بیگواہیں مردمانی چک نشتگاں، ایوکا آوانی جیڑہ نئیں، بلکہ تیوگیں بلوچ راج ء جیڑہ انت و ما شما اے مقصد ء ہما وہدا کامیاب بوت کنیں، وتی منزل ء رست کت کنیں کہ ما شما یک جاگہی ء محکمیں توارے جوڑ بہ باں و ما شما یک جاگہ ایشی خلاف ء توار چست بہ کناں۔ منتوار۔